السلام علیکم ناظرین، اڄ اساں حویلی لانگ دے علاقے موجود ہیسے اور ساݙے نال غریب بزرگ موجود ہن جیڑھے کہ ٻہوں ہی علالت اچ ہن اور انہاں the help اور تعاون واسطے ساکوں سݙایا ڳئے اور اساں پروگرام ریکارڈ کریندے پئے سے، ساݙے نال رہسو۔ السلام علیکم بزرگو، کیا حال ہے؟ ٹھیک۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا ہوسٹ ملک الطاف لانگ تے تساں ݙیہدے پئے وے لانگ نیوز۔ اڄ اساں موجود ہیسے تحصیل جلال پور پیر والا اور حویلی لانگ دے علاقے، اڈا حویلی لانگ دے نال بالکل نزدیک وستی قریشاں اور نال اسٹاپ ہے چھوٹا جیہاں چکی اسٹاپ، اور اتھاں ہک بزرگ ہن جیڑھے کہ او ٻہوں ہی علیل ہن اور کافی عرصے توں بیمار ہن اور کوئی دوست احباب نہیں اڄ تک انہاں دی مدد کر سڳیا اور نہ کوئی دوائی دا اخراجات، نہ کھاوݨ پیوݨ دا اخراجات، ایں مہنگائی دے دور اچ اور کافی عرصے توں علیل ہن۔ اور اساں انہاں کنے پچھسوں کہ کیویں تہاݙے نال زندگی گزری ہے اور کیا آکھݨا چاہندن، ساݙے نال موجود ہن، ساݙے نال رہسو۔ جی بزرگو، کیا ݙسیسو، کیویں حالات تہاݙے نال؟ میݙے حالات 10 سال توں تھئی تکلیف۔ میں بوندا پاݨی مکا ٻیٹھاں۔ امداد دی اپیل ہے، میں دوائی تے اپݨی بیٹی دی شادی کرنی، مکان میݙا ڈھہ ڳئے۔ اے میں سݙے دی پرندے کوں وینداں۔ اعلیٰ حکام کوں میکوں امداد دا کوئی فنڈ، کوئی شے نہیں ملیا۔ کوئی وزیر اعظم ساݙے پاکستان، آرمی چیف، چیف جسٹس صاحب، ساݙی امداد اپیل ہے۔ جی ناظرین، انہیں بزرگاں دا آکھݨ ہے کہ ساکوں وزیر اعلیٰ پنجاب، وزیر اعظم پاکستان اور آرمی چیف جیڑھا ہے ساݙے نال کوئی تعاون کرن، اور پہلے وی جیڑھا ہے حکومت اور سیاسی نمائندے نے کہیں وی تعاون نہیں کیتے۔ اور انہاں دا آکھݨ ہا کہ اساں کافی حد تک دوستیں کوں آکھے کہ سوشل میڈیا تے ساݙا کوئی نہ کوئی ساݙا پیغام پہنچاؤ کہ ساکوں جیڑھا ہے کوئی لوگ تعاون کرن، کوئی علاقے دے لوگ، تحصیل دے لوگ اور اعلیٰ حکام، لیکن تعاون نہیں تھیا ڳیا اور اتنا لمبا عرصہ اور اے بیمار رہ ڳئے اور انہاں دا گھر وی کائنی، ہک اے چھوٹی جہیں جھوپڑی ہے۔ اساں ایندے پورے ویڈیوز تہاکوں ݙکھیسوں کہ خدارا ساݙے علاقے دے تحصیل دے جیڑھے عوامی نمائندے ہن اور اساں ریکویسٹ کریسوں اور میں خصوصاً بالخصوص اپݨی لانگ قوم دے جیڑھے ساݙے سربراہ اور ساݙے ذمہ دار لوگ ہن، تاں انہاں کوں وی میں اپیل کریساں کہ اے حویلی لانگ نزد چکی موڑ وستی قریشاں، اتھاں جیڑھا ہے انہیں بزرگاں دی جیڑھا ہے کجھ نہ کجھ داد رسی کیتی ونڄے اور انہاں دے نال جیڑھا ہے کوئی تعاون کیتا ونڄن، کیونکہ اتنا بیمار ہن اور ٻول نہیں سڳدے۔ اساں جیڑھے ویلے ڳالھ کیتی ہے تاں او نہیں ٻول سڳدے۔ ٻہوں ہی بریکی جیڑھا ہے ساکوں سمجھݨا پوندے کہ او بزرگ کیا آہدن۔ بزرگ جیڑھا ہے غم اچ نڈھال ہن اور او آہدن بھئی ساݙی مدد کیتی ونڄے۔ بزرگو، کیا آکھسو اتھوں دی عوام کوں، ساݙے جیڑھے سیاسی لوگ ہن؟ کوئی پتہ نہیں کرے کیا آکھوں۔ بندے میرے فون کیتے، پتہ کوئی نہیں آندا۔ یہ ملک نکو یا فوجی بلال، یہ تاں پکے ہی نہیں کہ جواب کے ملک نکو جلدی۔ کوئی نہیں آندا۔ اے ملک بہادر نے مکان بݨوا، اڄ تک نہیں، اوندی ریکویسٹ ہے، میں بݨوا ݙیساں۔ باقی کوئی نہیں پتا۔ کوئی پرواہ نہیں۔ اللہ کو اپیل ہے، خدارا پاکستانی۔ لیکن اپݨی بیٹی شادی نہیں کر سکیا۔ اڄ تکلیف ہے۔ بیٹی ہے؟ تہاݙے میں نہیں۔ بیٹی وی جوان ہے۔ جی ناظرین، انہاں دا اے وی آکھݨ ہے کہ چند جیڑھا زمیندار لوگ ہن اور علاقے، ایں تحصیل دے کجھ لوگاں نے آکھیا ہا کہ اساں جیڑھا ہے تہاݙے نال تعاون کریسوں اور جا مکان وی بݨوا ݙیسوں۔ اور اے آہدے پئے ہن کہ بزرگ آہدے پئے ہن کہ او حالی تک جیڑھا ہے کوئی اوندے اتے ایہو نہیں تھیا پیا، کوئی کم دے حوالے نال کوئی نہیں تھیا، نہ او لوگ اتھاں آئن ولا ساکوں ملن نہ کجھ۔ اور میری جوان بیٹی ہے اور انہیں دا بار میں نہیں اٹھا سڳیا، اساں کھا پی نہیں سڳدے، اے حالات ہن تے اساں کیویں بیٹی دا بار۔ اور اے آہدے پن کہ ساݙا بیٹا ہے اور بیٹے دا وی جیڑھا ہے ذہنی توازن ٹھیک کائنی کہ اوکوں وی جیڑھا ہے علاج دی ضرورت ہے تے اور جیڑھا ٻہوں ہی دکھی ہے نا۔ تے خدارا، خدارا میں اعلیٰ حکام کوں اور خصوصاً بالخصوص تحصیل جلال پور دے ساݙے جیڑھے عوامی نمائندے ہن اور زمیندار ہن، چاہے ساݙی لانگ قوم ہے اور ٻیاں برادری ہن، تاں خدارا جیڑھے وی کپاہ دا سیزن ہے اور زمینداریں کنے جیڑھے ساݙے امیر طبقہ ہے، اللہ تعالیٰ دے کرم نال انہیں کنے سارا کجھ ہے، تے خدارا کجھ زکوٰۃ دی نسبت وی، جیڑھا زکوٰۃ دی طرح وی تساں ہک زکوٰۃ طور تے وی ایں غریب نال ہیلپ کرو چا، تے ساݙے خیال اچ اللہ تعالیٰ دے کرم نال انہاں دا مشکلات جیڑھا ہے او دور تھی ویسن۔ اور اساں انہاں کنے نمبر گھندے سے، انہاں دے جیڑھا وی رابطہ نمبر ہے، تاں جیڑھے دوست احباب ہن او انہاں نال جیڑھا ہے رابطہ کریسو، کیونکہ اساں ویڈیو دے تلے او نمبر ݙیسوں، جنہاں نال تساں ڈائریکٹ جیڑھا ہے انہاں بزرگ نال رابطہ، انہاں the family نال رابطہ کر سڳدے وے اور اتھاں آ تے جیڑھا ہے انہاں دا تعاون کر سڳدے وے۔